Bonjour mes chers élèves des troncs communs sciences français. Dans cette vidéo, je dois vous expliquer l'étude statistique, comment on va faire l'étude statistique de la répartition des animaux. Et plus précisément, l'étude statistique de la répartition des oiseaux dans un lac. Plus précisément, le lac de Sidi Bou Rabah. Les résultats sont dont le résultat de la récolte se trouve dans le tableau suivant. Bon, les espèces, on a 11 espèces. Ces espèces se trouvent, se trouvent dans, on a 11 espèces et on a 3 relevés. Dans le relevé 1, on a trouvé 12 individus de Tardon. De Tadorne de Bélan, 2 dans R2, 3 dans R3. Donc, la question qui a été, la question qui se posait, compléter le tableau ci-dessus en calculant le nombre total des individus, la fréquence et la densité relative de chaque espèce. On va calculer le nombre total des individus. Le nombre total des individus. Il a 12 plus 2 plus 3, ça fait 17. Ici, 1 plus 2, ça fait 2. Et ainsi de suite, jusqu'à le dernier espèce, le filet Jules Milouin, en fait, on va faire le total de tous les individus qui se trouvent dans les trois relevés. Toutes les individus de toutes les espèces qu'on a trouvées dans les trois relevés, c'est-à-dire 1095 individus. Bon, on passe à la fréquence. La fréquence, on a une relation avec laquelle on calcule la fréquence. Cette relation est la suivante. F est égal à n divisé par grand n fois 100 avec petite n, le nombre de relevés contenant l'espèce, يعني عدد الجرود المحتوية على النوع, عدد الجرود المحتوية اللي كتحتوي على النوع, مقسوم على grand n, هو le nombre total de relevés réalisés, عدد الجرود اللي نجزنا احنا. On va faire une application, l'application numérique. On dirait f ديال تادورن دو بيلون, تادورن دو بيلون, on dirait f ديالها, la fréquence ديالها, la fréquence ديالها, شحال من شحال حنا من جرد عندنا فيه تضارن، عندنا في R1 عندنا فيه 12 فرد، وعندنا في R2 عندنا جوج ديال لي زانديفيدي، وفي 3 جرد 3 عندنا فيه 3، إذا هذا الجرد وهذا الجرد وهذا الجرد كلهم فيهم، إذا 3 بهم فيهم هذا النوع هذا، وحنا شحال من جرود عندنا؟ عندنا 3، إذا غنديرو 3 نقسمو 3. هي 3 على 3 بواسون يتيغال 100%. ولا بغينا نديرو لانديس دو فريكونس، لانديس دو فريكونس عندنا اف كومبري اونتر 80 اي 100%، تنعتمدو على داك لو دياغ على لو طابلو دو او بيان لو طابلو دو ديريتس، تنعتمدو عليه. عندنا اف الجدول ديال ديريتس، الجدول ديال ديريتس شنو تيعطينا؟ F compris, il est F compris entre 80 ou 100, et de l'indice de fréquence est égal à 5, c'est un tableau, la fréquence. Et F est égal à 100. Donc, tout le monde, en 12, la fréquence d'Yeltani, la fréquence d'Yeltani, il y a dit que Moujoud fait le jardin de Tani, ou je n'ai pas un qu'est-ce que Moujoud. Il y a Moujoud, il dit fait le jardin de Tani, ou fait le jardin de Tani. Ouahed, ouahed. Et donc, on dit, il y a dit موجود هنا وموجود هنا، إذا جوج الجرود اللي موجود فيهم هي جوج مقسوم على توتال ديال الجرود هو 3 فوا 100 تعطيني 66.66، ونفس العملية غنكمل جميع سميتو الخانات الأخرى، يعني غندير لا فريكونس ديال جميع لي زيسبيس اللي عندي هنا، هاد لي 11 اسبيس كلهم غندير لهم اف ديالهم. مين تنخرج اف؟ ها هي اف عندي هنا، تجي هنا اف عندي ديال لي زيسبيس كلها، يعني حطيتها هنا خرجتها هنا، ومن بعد غنخرج ليها اي اف. هنا انا عطيت جوج ديال المثالات، عندنا 100 عندها 5 و66.66 عندها 4،
وعندي الاخرين تاني كذلك صون نحط 11 66.66 عندها 4 وغادي نكمل ندير اي اف ديالي. راني وريتكم الطريقه باش كنخرجوا اي اف. تنعتمدوا على واحد الجدول، جدول ديال ديريات راه كاين فيه لي دوني معطوطين كلهم. ثم من بعد كندوز ندير تنصايب واحد الجدول ديالي باش نتراسي ليستوغرام. بور تراسي ليستوغرام الى كورف دو فريكونس غندير واحد الجدول اخر، عندي اي اف وعندي لو نومبر دي سبيس كيون ميم اي اف. عندي بالنسبه لواحد شحال هنا من سبيس عنده اي اف ديالو هي واحد صفر، في دو صفر، ثلاثة صفر، شحال من واحد عنده شحال من سبيس عنده في اي اف ديالو ايتيكال كات. هادي خمسة، لا ها واحد، ها جوج، ها ثلاثة. اذا ثلاثة شحال من واحد عنده اي اف ديالو ايتيكال سانك، واحد جوج ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية. إذا اعتمادا على هذا الجدول هذا اون فوا تخاصي ليستوغرام ولا كورب دو فريكونس. ليستوغرام لو غراف تيقول لنا تراسي لو نومبر دي سبيس اون فونكسيون دو اي اف، نومبر دي سبيس اون فونكسيون دو اي اف. اذا في لاكس ديال لي زوردوني غندير لو نومبر دي سبيس، وفي لاكس دي زيبسيس غندير دي زابسيس غندير اي اف. وغادي نتراسي ليستوغرام ديالي، تندير هنا واحد جوج ثلاثة أربعة خمسة، ومن بعد غادي ندير رسميتو في لاكس ديال لي زوردوني اللي درت فيه لو نومبر دي سبيس. غندير فيه كذلك ليشيل، واحد جوج ثلاثة خمسة ستة سبعة ثمانية، يعني لو نومبر ديال لي سبيس. في زيرو عندي في ان، ان عندي فيها زيرو، جوج عندي فيها زيرو، ها هي ها ان، ها دو، طروا عندي فيها تاهي زيرو، ها هي طروا، في كات عندي فيها طروا، إذا هاني كات هاني درت فيها طروا، ها طروا، سانك عندي فيها ويت هاني درت ويت، إذا ها ليستوغرام ديالي، ليستوغرام دو فريكونس ديالي هو هذا، هما هاد المستطيلات هادو، هذا هو ليستوغرام دو فريكونس. غنمر لاكورب، لاكورب إل باس باغ لي ميديان، غندير لي ميديان ديال هادوك سميتو المستطيلات ديالي. ومن بعد كنطراسي لا كورب، هادي لا كورب دو فريكونس. شنو كنلاحظ هنا؟ اون كونستات كو لا كورب دو فريكونس بوسيد ان سول مود، ان سول بيك، هاد الجبيل هذا ان سول مود وان سول بيك، دونك الي فارياسيون دو نومبر دي سبيس ان فونكسيون دو اي اف. لا ديديكسيون لا كورب دو فريكونس اي اني مودال، عندها جوج واحد مود واحد واحد، دونك لاسوسياسيون animal et homogène et les conditions du milieu sont stables. La densité relative petite d, la densité relative. Bon, la variation. Je vous donne bien les nations, mais qui vient choper les nations? Donc on va dire que c'est bien choper les nations. Là, on a sorti la courbe d'ali. La courbe, elle est unimodale. Tu as un seul pic ou un seul mode. Donc la courbe, elle est et modal. Et donc la déduction, on va tracer l'histogramme, la courbe de fréquence, que peut-on déduire? Que peut-on déduire? La déduction, la courbe de fréquence est unimodale. Unimodale, elle a un seul mode, un seul pic. Donc l'association animale est homogène. Homogène, j'aime ça. Et les conditions du milieu sont stables. En douze ans, on a في سميتو في البريميرمون عطينا كومبليتي دو طابلو باش نكومبليتو الطابلو، عطاونا نخرجوا لا دونسيتي غولاتيف باش نكملوا الطابلو، عطاونا لا دونسيتي غولاتيف خصنا نخرجوا لا دونسيتي غولاتيف. باش نخرجوا لا دونسيتي غولاتيف خصنا نكونوا عارفين لا غولاسيون ديال لا دونسيتي غولاتيف. لا غولاسيون غولاتيف لا غولاسيون ديالها هي لا سويفونت، هي هذه هي لا غولاسيون ديال لا دونسيتي غولاتيف بحال لا غولاسيون ديال لا فريكونس. افيك الفرق فين كاين، ان هو لو نومبر د انديفيدو دو لا ميم اسبيس دون لي ريلوفي رياليزي سير لو نومبر توتال دو توت لي اسبيس دون لي ريلوفي بيان سور رياليزي فوا 100. اذا غادي ندير لابليكاسيون نيميريك. عندي هنا تادون دو بيلون، شنو هنا تادون دو بيلون؟ عندي شحال عندي من فرد؟ عندي في ار 1 12، ار 2 عندي 2، وفي ار 3 عندي 3. الا جمعتهم عندي شحال من فرد هنا؟ عندي 17. لو نومبر دانديفيدي، لو نومبر دانديفيدي دو
de chaque espèce ولا le nombre d'individus de même espèce اللي موجودين في الجرة بثلاثة. ها هي عندي 17 لو النومبر توتال ديال لي زانديفيدي ديال هاد لي سبيس هادو لو ميم اسبيس. ها هما 17 مقسومة على لو نومبر توتال دو توت لو نومبر توتال دي زانديفيدي دو توت لي سبيس كاع هاد لي سبيس كلهم. إلا بغيت نجمع لو نومبر توتال راه هو 1095. إذا 1017 على 1095 نضربها في 100 تتعطيني تندير العملية الحسابية تتعطيني 1.55 وبيان سيغ تنخرجوها في 100. De Tadon Casa Rca. هذاك لو دوزيام اسبيس ما تيهمنيش انا السميه ديالو تيهمني لو دوزيام اسبيس يعني لا دونسيتي غولاتيف ديالو. عندي هنا جوج وغنقسمها على 1095 وغتعطيني 0.18%. ونفس العمليه غنخرج هذوك الاخرين بنفس العمليه اللي غنديروا يعني لو نومبر توتال ها هو نقسمو لو نومبر توتال ديال كل واحد نقسمو على لو نومبر توتال دو توت لي زيسبيس ونضرب في السوق وغتعطيني هاد الاعداد اللي راها كاينه هنا. ما عرفش كتبان لكم ولا ما كتبان لكم كاين 1.55 0.18. المهم ديروا نتوما العمليه راسكم راه ساهله صافي. اذا هاني كملت ليكزيرسيس نورمالمون ولكن انا غنبغي غنزيد لكم بارفوا كيعطيك لا كيعطيكم واحد السؤال اخر اعطيني لي سبيس لو بلي دومينون. لي سبيس هنا لو بلي دومينون هو اللي عنده عنده لا دونسيتي غولاتيف ديالو كبير اللي هو لا دونسيتي غولاتيف 63.82. هو الى جينا نشوفوا هو كارسي بلاتي نشوف شكون هو. هو سار سيل ماربغي هذاك هو لو بلي لسبيس لو بلي دومين. دوما دوزو عطي عطيكم بارفوا عطيني لا دونسيتي لا دونسيتي غروند دي لا دونسيتي غروند دي لا غولاسيون ديالها هو لو نومبر دانديفيدي دو لا ميم اسبيس دون لي غولوفي رياليزي يعني بحالها بحال لا دونسيتي غولاتيف ولكن ما غنقسموش على لو نومبر توتال ديال لي زانديفيدي غنقسمو على لا سيرفاس توتال دو توت لي غولوفي. نعطيو ان كونتر اكزومبل باش نفهمو مزيان. La surface de chaque relevé, on a dit la surface de chaque relevé est égale à 0,5 mètre carré. إذن إلا بغينا نديرو نخرجو دي ديال هاد الأولاني ديال ليسبيس الأولاني تادون دو بيلون غادي نديرو 17 هو لو نومبر ديال لي زانديفيدي ديال هاد التوتال ديال هاد ديال هاد ليسبيس اللي في الجرود بثلاثة وغنقسمو على لا سيرفاس توتال. شنو هي لا سيرفاس توتال؟ عندي ثلاثة د الجرود كل جرد فيه 0.5 متر كاري. إذا ندير 0.5 فوا 3 غتعطيني 1.5 ونقسم 17 على 1.5 وتعطيني 11.33. وما ننساش هاد سميتو ننساش لينيتي يعني الوحدة هي انديفيدي بار متر كاري. ونفس العملية لو بغيت نخرج الاخرين كاملين نقدر نخرج الاخرين كاملين ويمكن لكم نتوما تخرجوا الاخرين كاملين الى بغيتو. ونتمنى تكونوا فهمتوا هاد الشيء اللي درت لكم دابا والى فيديو اخر ان شاء الله. ونتمنى نتمنى تكونوا تتفهموا معايا ولو الا ما كتفهموش شنو ديروا في الكومونتير كتبوا داكشي اللي عندكم كتبوا في الكومونتير باش نيت نحسن داكشي اللي كندير لكم. والسلام عليكم.